یہ پکار تو بدا بندکا بدا ہم پابندی پا مدینہ منور دازار ہم پابندی پا مدینہ منور دار کعب خکور دا پاک اللہ دے زید شفا دے وہی دا مرزنو پاک صفا دے زید شفا دے بند کا بدا پکار تو بدا دا تو بی دا قبل دلو او دروازه دا پکار تو بدا بند کا بدا ہم پابندی پا مدینہ منور دزار ہم پابندی پا مدینہ منور دا بیمار خودل دکی رغیگی پا مدینہ کی زار دلتا مخوگ نبی اسیگی پا مدینہ کی پکار تو بدا بند کا بدا وی دا نبی کور مونگل خیستا شفا خان دا نبی کور مونگل خیستا شفا خان دا وی پکار تو بدا بند کا بدا ہم پابندی پا مدینہ منور دزار ہم پابندی پا مدینہ منور دا مسلمانانو تو بگار شئی درب عذاب دے حسین دی کے گرفتار شئی درب عذاب دے حسین دی کی گرفتار شئی درب عذاب دے یہ پکار تو بدا بند کا بدا خلقو استلی دا اسلام مجناز دا وی پکار تو بدا بند کا بدا ہم پابندی پا مدینہ منور دا اے انسانانو تو بگار شئی مسلمانانو تو بگار شئی اے مومنانو تو بگار شئی وئی کرونا وائرس بیماری دیر کستلی دین وئی وئی کرونا وائرس یہ دبی دینانو نرا خور شو وئی پہر طرف لک دور شو دارات جوڑ عجب پیغور شو وئی نمچ مسلم و کافر یوزے گیروی نگرانا نمچ مسلم دفح شئی اڈی کولاو شوی و دبی دینی اڈی کولاو شوی د شیطانی اڈی کولاو شوی وئی زکا پمون باندی نازل دی عذابنا گرانا زکا پمونگا ید پیغمبر طریقی لاری نبی زمونگا پا حال جاری تل د دنیا غم کے ولاڑی وئی مسلمان دلتا دانگریز پیشن کوي نگرانا مسلمان دلتا سوک زناگانو کی اختشو سوک پغلاگانو کی اختشو پپا حشانو کی اختشو خزی سر توری بازارونو ترازی نگرانا خزی سر توری تل ہمیشہ گوری فلمنا هم د سنزر آوازنا د
د پردو خزو تصویرونه وای موبایل کی ګوري خود عذاب پیرازی نگرانا موبایل کی ګوري یہ بندہ درب خانه کعبه دا هم د نبی لار کو صدا دا د قیامت یو علامه دا وای قیامت نزدې ده کړه درب عبادتنا یارا قیامت نزدې ده یا سادی رحمان دا نصیحت کړه وینا جمیل دا حقیقت کړه زبیو دا आवाज اوچت کړه مدینه هم مکه شفا غیک لري نارورا مدینه هم